السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تربت۔ ساتھی سوال کہ مئی بارہ اشکتا بی کہ مروجہ یعنی جو مرچی باندا قرآن وانی بی تو آئی توکا پدا ورگ و چرگ بی شر نہ۔ یک مردمی انچو کتگ و مارا سمجھائینتگ و سمجھتے نا، پدا بھی سوالی جوڑی کتا۔ 30 صفر 444 بمطابق 26 ستمبر 2022۔ بختور وقتی کہ یک جوابے تو اشکو، بس ختم نہ، نو تو پدا سوال آ را دگہ سوال چیے چکا دیے؟ ای برے شما عادت ہے، اللہ بزن شما چون ہے، اللہ وقت خیری بیارے۔ تو ابری کہ چیزی اشکو بس ختم۔ نو آ کارا ملا کن شر، آ مدرسہ والا گوشتا کہ دیگی پما را دے من طالبان قرآن وانی پرمائیں شر، دگہ یکی کا شر، چیزی کہ مروجہ قرآن وانی کہ شر نہیں، بس شر نہیں۔ ای نہیں کہ نو آئی کو جائز بو۔ سمجھتے نا، زید امر بکرا کو جائز بو، بس شر نہیں چیز۔ کسی ہر قرآن وانی کنگی، وتی وڑا بکن۔ کس چہ کس صحیح نہیں قرآن وانی بکن۔ کس ء چہ کس ء معلوم نہیں، وتی وڑا بکن، چاہے 20 مردم جمع بہ بی۔ محلہ توکا مردم وفات بو، ہرکا کہ تنہا نندی وانگ ء، دگہ یکی ء تو وان، دگہ یکی بلی تری مسیت پر بل، ہرکا وتی وڑے نا۔ ہر کسا ما وانی پاد کہیں رہی۔ دگہ یک طریقے ہمیشہ کہ بیائے بھائی قرآن وانی کننے، بیائے لوگا جمع بننے، بیائے کننے، بیائے شما ورگ و چرگے، ای جائز نہیں، نوکیں رسم ایش۔ کسی ہر قرآن وانی کنگی وت دلا بکن۔ وتی وڑا ہرچی تو کت کنے پہ میت واسطہ وتی خوشی چی بکن۔ و باقی تو گوشگا کہ 3 ماہ زر نمازانی پیران، نمازانی زران کدی بھی ادھر نہ دیاں گا، پہ یاد بدار۔ ادا سے جنا، 10 جنا، سال جنا، درو کنا، برسی کنا، بری چیچی کنا، سیوم کنا، سمجھتے نا، عشرہ کنا، سمجھتے نا، چالیسواں کنا، درو کنا، لکانی زر اشانی کرا چہ در کیت۔ بلے نمازانی یا روچگانی آ زر کہ پراں آئی کدی نہ کنا۔ سمجھتے نا، چہ آ کار کہ کنگی آئی نہ کنا، آ کہ نہ کنگی ہمائی کنا۔ نو یک کار کہ گوشگ بوئے مروجہ قرآن وانی صحیح نہیں۔ کنگا ہیں، بالکل تئی گپ صحیح ہے۔ مدرسہ والا کنگا ہیں، بازی نے کنگا ہیں، بلے پہ بازی نے کنگا چیز و جائز نہ بی نا۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ صحیح نہیں۔ کسی بھی وفات کا ہرکا قرآن وانی کا وتی وڑا بکن۔ و ضروری نہیں کہ تو میت لوگا روے قرآن وانی کنے نو آر سر سرو بھی۔ وتی لوگا بکن۔ وت ختم قرآن کش آئی واسطہ بدے۔ وت سے قل ہو اللہ بوان آئی واسطہ را دے۔ وت منند بکن، شی تو چی مطلب شی کہ پابندی۔ سمجھتے نا؟ بلے بس رسم کنگی ہے نا۔ نو یک رسمی بنے تا لازمی کنگی۔ نہ کنے ہرکا گوشی شنی مردم مرت۔ سمجھتے نا؟ نہ اشاں پرس داشت، نہ اشاں قرآن وانی کو۔ مرگیا مردود، نہ سلام، نہ درود، انچی گپی جنا، مطلب انچی یک بتلی شم بنائیں تا اردو والا۔ بلی ہرکا بکن کارا۔ تو یہ تو ظاہر ہے کہ اسلامی چیزاں منع کرنا۔ تو یہ چیز صحیح نہیں، بہرحال یہ نوکیں رسم ہے۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چہ مطمئن بھی۔